او سارا ہڑپ کرواوݨ والے اے ہن، انہاں دا کوئی ناں نہیں تے اتھاں کمیٹی نہیں بݨدی۔ ساݙے جھریواں مڑہیل قبضہ کر ڳئے، اوندے واسطے کوئی کمیٹی نہیں بݨدی۔ ساݙے علاقے دے وچوں مال واسطے کوئی چراگاہ کونی، اگر اے نظام ساݙے کول ہووے، کوئی گرے دے لوک نہ ونڄ سڳدے؟ چوہان ساݙے کول ہووے، گرے دے لوک نہ ونڄ سڳدے؟ اتھاں کوئی قوم دی کمیٹی کونی، قوم دی میٹنگ کونی۔ گگل ہے، استرانے بابر کول قبضہ کر چھوڑے، ہزاراں کنال، لکھاں روپے دے گھا وکدے، اوندے واسطے کمیٹی کونی۔ بابر قوم دی چراگاہ کونی، اوندے واسطے کمیٹی کونی۔ بابر قوم دی جیڑھے نوکریاں ہن، نوکریاں دے اتے وی نہ میں آکھدا اوندے واسطے، لوک آکھدن بھئی توں تاں پٹھاناں دشمن ہے۔ میں پٹھاناں دا دشمن نہ ہاں، خدا تہاکوں حج توں گھن ونڄے، میں خود پٹھان ہاں، میں خود پٹھان ہووݨ دے اتے ناز ہے۔ لیکن اگر کوئی نوکری ملے، کوئی پٹھان غریب کوں ملے گا نا۔ اگر ہک نوکری غریب کوں ملدی ہے، ول تے ݙوجھی تساں تاں اتھاں راہوݨ والے ہی وے، ݙوجھی نوکری تہاکوں ملے، کوئی سرائیکی کوں ملے۔ اچھا، اوں کول بعد اگر میں پٹھان تھی ڳیا، میں بابر تھی ڳیا، میں کوئی فرشتے تھی ڳیا، یا میں کوئی ولی تھی ڳیا، یا میں کوئی آسمان کوں لہہ آیا، اتھائیں اگر میݙا سیاست کرݨ دا حق ہے، تہاݙا وی اونویں حق ہے۔ ہاں، کیڑھے لوک ظلم کرݨا چاہندن، کیڑھے لوک تھاݨے دے اتے سیاست کرݨا چاہندن، کیڑھے لوک ݙو کوں بھڑاوݨ دے اتے سیاست کرݨا چاہندن، انہاں دی سیاست کوں عوام رد کر چھوڑی ہے۔ اگر کوئی خان، کوئی وݙیرا تھاݨے دے زور دے اتے سیاست کرݨا چاہوے، ایں آدے دے دروازے تہاݙے واسطے کھلے ہوئے ہن۔